اج تساں کی لے کے جاساں میرپور تو اسلام گڑھ۔ بالکل جناب، جدوں نا برج مکمل ہویا نا، اج فرسٹ ٹائم میں سفر کری رہیا اور گڈی جناب تساں کی نال لے کے جاساں، تساں کی رستے نے ویو وی تکاساں اور اس تو بعد جناب اس سائیڈ پر پہنچی کے تساں کی کمے نی اپڈیٹ وی ساری دیساں۔ اے گڈی کھلتی ہے ساڑی، اور ادھر وی جناب بڑا کنکریٹ مکسچر، ادھر وی جناب مکسچر، ادھر شاہزور، سامنے جناب تکو دو کنکریٹ مکسچر جناب اس جگہ پر ہی۔ ہن اک جیڑا نا ریورس جائی رہیا، دوئے ہی رستہ دیسی۔ تکو جناب، رٹھوا ہریام برج پر کتنا زیادہ رش ہے، کتنی ٹریفک چلی رہی ہے، ہیوی ٹریفک جیڑی ہے نا وہ رٹھوا ہریام برج پر چلی رہی ہے۔ جیڑے بندے آنے سن جناب، چھوٹیاں گڈیاں چلسن۔ اے تکو ہاں جناب، اس تو بڑی گڈی وی کوئی چلاسی ہے۔ اے میرپور ٹو اسلام گڑھ نا یادگار جیا سفر، اور اج فرسٹ ٹائم برج مکمل ہونے تو بعد جناب اج کنٹینیو سفر کیتا ہوا ہے پلے نے اوپر، اور نال جناب تساں کی وی کرایا ہوا، میں کلیاں سفر نہیں کیتا۔ اب ادھر تک کنکاں جیڑیاں نا بالکل تیار ہوئی گئیاں۔ میرپور سائیڈ پر اجے اتنیاں کنکاں نہیں پکیاں۔ اسلام گڑھ سائیڈ پر جناب کنکاں تیار ہن۔ سامنے تساں کی دربار وی نظر آئی رہی ہے، مسجد وی نظر آئی رہی ہے۔ جس لے پانی اچھنا نا تے اے دربار جیڑی ہے اے ڈبی جانی ہے، اے سارا ایریا جیڑا ڈبی جانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 16 اپریل اور دن ہے جمعرات نا، اور موجود ہاں رٹھوا ہریام برج نی ٹاپ اپر۔ اور اج نا ولاگ بہت زیادہ سپیشل ہونے جائی رہیا ہے جناب۔ اج تساں کی لے کے جاساں میرپور تو اسلام گڑھ۔ بالکل جناب، جدوں نا برج مکمل ہویا نا، اج فرسٹ ٹائم میں سفر کری رہیا اور گڈی جناب تساں کی نال لے کے جاساں، تساں کی رستے نے ویو وی تکاساں اور اس تو بعد جناب اس سائیڈ پر پہنچی کے تساں کی کمے نی اپڈیٹ وی ساری دیساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا سفر، رٹھوا ہریام برج پر فرسٹ ٹائم گڈی پر جائی رہے ہیں جناب میرپور ٹو اسلام گڑھ۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، اے تکن لگے ہو جیڑی راتی سی پردی دسی سی نا، اس نے اندر کنکریٹ جیڑی ہے نا، او فائنل ہوئی گئی ہے، ہن ترائی شرائی لانے پے۔ سائیڈ وال نا کم، جس طرح کہ لاسٹ ولاگ اس نے دسیا سی، بڑی تیزی نال جاری ہے۔ اور میرپور سائیڈ پر تو بالکل تھوڑا ہی کم رہ گیا سائیڈ وال نال، لیکن اسلام گڑھ سائیڈ پر جناب بہت تیزی نال سائیڈ وال جیڑی ہے اس کی مکمل کری رہے ہیں۔ اگے لگنا میں کہ رستہ بند ہویا، کیونکہ کرین جیڑی ہے نا بالکل مڈل وچ کھلتی ہوئی ہے۔ ہن کول جلنے آں نا، تے فر تکنے آں کہ سامان جیڑا نا، او اندروں سارا باہر آئی گیا وے یا رہنا وے، کیونکہ باہر تے ویسے کافی زیادہ سٹاک لگی گیا وے، تکنے پیو۔ اے سارا سامان جیڑا نا، اس نے اندروں کڈیا نے۔ ہن ویٹ کرنے آں، رستہ جیسے کلیئر ہونا نا، تے فر جلنے آں اگے۔ کافی انتظار تو بعد ہن رستہ جیہڑا نا اوپن ہوئی گیا ہے۔ کیسا لگی رہیا جناب تساں کی ویو؟ اج فرسٹ ٹائم رٹھوعہ ہریام برج پر جناب گڈی پر بہی کے ساری کوریج کری رہے ہاں۔ اے ہن اساں انٹر ہوئی گئے ہاں جناب اسلام گڑھ سائیڈ۔ رٹھوعہ ہریام برج پر جناب اس ویلے ہیوی ٹریفک ہے جیہڑی اس نا راج ہے، اور ماڑے اگے وی تکن لگے ہو جناب ہیوی ٹریفک چلی رہی ہے، اور ادھر وی تکو جناب۔ وہ بڑی قطار سی اگے۔ اس وقت تکنے پے او لیولنگ لیئر جیہڑی ہے نا، او اس سائیڈ اپر وی کنٹینیو ہے، جتھا جتھا ضرورت آسی نا۔ اے تکنے پے ایک سائیڈ جیہڑی ہے نا، اے مکمل اگے لیولنگ لیئر جیہڑی ہے نا، او پائی رہے۔ باقی اگے جلی کے تساں کی دسنے آں، ایکسپینشن جوائنٹس ہیں جیہڑے، انہاں نا کم وی کنٹینیو ہے اسلام گڑھ سائیڈ اپر۔ اج فرسٹ ٹائم جناب میں ٹریول کری رہیا میرپور ٹو اسلام گڑھ گڈی اپر جناب۔ ویسے تے اپڈیٹ بنانے سے اسلام گڑھ سائیڈ مڈل تک راوی نا سی، لیکن اج جناب توڑ تساں کی لئی کے جاساں اسلام گڑھ سائیڈ تک۔ اور تکو جناب کیسا خوبصورت ویو بننا ہے۔ ٹریفک تساں کی نظر آئی رہی ہے اگے۔ فی الحال تھوڑا سلو چلنے پے، کیونکہ تساں کی پتہ نا جمپ جیہڑے نا او بہوں ہیوی بنتے ہوئے۔ اور جتنے وی جوائنٹس ہیں نا، انہاں نے اپروں جیہڑا نا کافی ڈسٹرب ہوئی ہوئی ہے صورتحال، کیونکہ بہوں لوڈ جو چلنا نا اس نے اپروں۔ اج اس وقت تکن لگے ہو جناب رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ۔ میرپور تو ساڑا سفر سٹارٹ ہویا سی اور ہن اساں پہنچنے لے ہاں اسلام گڑھ سائیڈ۔ اور اس سائیڈ اپر وی جناب سیم ورکنگ ہے، جس طرح کہ میں تساں کی دسنا ہونا اپنے ولاگز وچ کہ اس سائیڈ اپر وی جناب اسے طرح لیولنگ لیئر پئی رہی ہے، ایکسپینشن جوائنٹس نا کم وی ہوئی رہیا۔ اور میں سوچیا کہ کیاں نہ جناب اج تساں کی کمپلیٹ وزٹ کرایا جائے۔ گرمی نی شدت جیہڑی ہے نا، او بہت زیادہ ہے، کیونکہ دھپ جیہڑی ہے نا، بڑی تیز ہوئی گئی ہے۔ اے تکنے پے او۔ ادھر وی جوائنٹس نی جیہڑی کٹائی ہے نا، او کنٹینیو ہے۔ ساڑے اگے جناب جائی رہیا ہے کنکریٹ مکسچر، شاہزور جائی رہی ہے۔ اس تو اگے جناب ایک ہور لوڈر جائی رہیا۔ ساڑے اس سائیڈ پر تکن لگے ہو، بڑا جیہڑا کنکریٹ مکسچر ہے نا، او ساڑے پچھے آئی رہیا ہے، کیونکہ اج جیہڑی کنکریٹ آئی رہی ہے نا، او ساری اسلام گڑھ سائیڈ اپروں آئی رہی ہے۔ اس وجہ تو سارے کنکریٹ مکسچر جیہڑے نا، او اج اسلام گڑھ سائیڈ اپر آئی رہے ہیں۔ عنقریب انشاءاللہ اے مکمل ہوئی جاسی، تے فیر تے جناب اس نے پر سفر نا اک اپنا ہی مزہ ہوسی نا، کیا خیال ہے؟ ذرا منگلا ڈیم نے خوبصورت جے نظارے وی تساں تکسو، اس تو بعد جناب اس نے پر سفر وی کرسو، سفر وی جناب ساڑا کٹی جاسی۔ اے تکنے پے او، اک کنکریٹ مکسچر ہے جیڑا اس کی اساں اوورٹیک کیتا، اور دوا تکو اک او اگے جائی رہیا ہوئے اور اک اگوں ہور وی آئی رہیا ہوئے۔ کیسا لگی رہیا جناب تساں کی اج نا خوبصورت جا ویو اور میرپور ٹو اسلام گڑھ نا یادگار جا سفر؟ اور اج فرسٹ ٹائم برج مکمل ہونے تو بعد جناب اج کنٹینیو سفر کیتا ہوا ہے پلے نے اوپر، اور نال جناب تساں کی بھی کرایا ہوا ہے، میں کلیاں سفر نہیں کیتا۔ اس سائیڈ پر شٹرنگ ہوئی رہی ہے ایکسپینشن جوائنٹس نی۔ میں سوچیا تساں کی باہر نکلی کے نا تاں سارا رش دساں، تکو جناب۔ اے گڈی کھلتی ہے ساڑی، اور ادھر بھی جناب بڑا کنکریٹ مکسچر، ادھر بھی جناب مکسچر، ادھر شاہزور، اے تک لگے سامان جیڑا نا اتھے لان لگے ہوئے نے۔ اور اس سائیڈ جناب اگے تکو ایکسپینشن جوائنٹ جیڑا نا اس نے پر شٹرنگ ہوئی گئی ہے۔ اور سامنے جناب تکو دو کنکریٹ مکسچر جناب اس جگہ پر ہی ہن، اک جیڑا نا ریورس جائی رہیا، دوے ہی رستہ دیسی۔ جس جگہ پر کنکریٹ مکسچر کھلتے ہیں نا، اے ہے جناب اسلام گڑھ سائیڈ نا انٹری پوائنٹ، اور بالکل جناب اساں آئی گئے ہاں بالکل اینڈ پر۔ اور ادھر جناب لیولنگ لیئر جیڑی ہے نا، وہ پینی پی ہے۔ اے جناب ہن ٹریفک جائی رہی ہے۔ تکو جناب، رٹھوا ہریام برج پر کتنا زیادہ رش ہے، کتنی ٹریفک چلی رہی ہے، ہیوی ٹریفک جیڑی ہے نا، وہ رٹھوا ہریام برج پر چلی رہی ہے۔ جیڑے بندے آنے سن جناب، چھوٹیاں گڈیاں چلسن۔ اے تکو ہاں جناب، اس تو بڑی گڈی بھی کوئی چلاسی ہے۔ اے تکو۔ اور کتنے ٹن ہیوی جیڑی ہے، تک لگے اس کنکریٹ مکسچر جیڑی ہے اک، اور کتنیاں کنکریٹ مکسچراں جناب اس لے ٹاپ والی سائیڈ پر ہن، اور انہاں نے اندر کتنا زیادہ لوڈ بھی ہے وے۔ اے جناب تکن لگے تساں اسلام گڑھ سائیڈ نا خوبصورت جا ویو۔ اے جناب، اس جگہ پر انٹری جیڑا گیٹ ہے نا، وہ اس جگہ پر ہے، اور ادھروں اگر تساں کی دساں بیس آلی سائیڈ تے جناب، ادھر تک کنکاں جیڑیاں نا بالکل تیار ہوئی گئیاں۔ میرپور سائیڈ پر اجے اتنیاں کنکاں نہیں پکیاں۔ اسلام گڑھ سائیڈ پر جناب کنکاں تیار ہن۔ سامنے تساں کی دربار بھی نظر آئی رہی ہے، مسجد بھی نظر آئی رہی ہے۔ جس لے پانی اچھنا نا تے اے دربار جیڑی ہے، اے ڈبی جانی ہے، اے سارا ایریا جیڑا ڈبی جانا۔ کنکاں جیڑیاں نے، او صحیح تکو گولڈن ہوئیاں نے، بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو جناب اس لے اسلام گڑھ سائیڈ نا۔ اس وقت تک لگے ہوئے جناب ویو اسلام گڑھ سائیڈ نا، اور اس سائیڈ پر جناب ایکسپینشن جوائنٹ نے جناب انہاں نی شٹرنگ جیڑی ہے او درمیان چ رہی گیا، باقی سائیڈاں پر جیڑا نا سریا ہریا جیڑا نا او لان لگے ہوئے نے۔ اے سریے آلیاں ٹیماں وی جناب میرپور آلی سائیڈ پروں آئیاں۔ اے تکنے پے ہو جناب، ہوا نی اگے ضرورت ہے نا، تے کمپریسر ہن اس سائیڈ پر لے کے جائی رہے۔ اے ہن جس جگہ پر لیولنگ لیئر جیہڑی ہے پئی دی ہے نا، اسلام گڑھ سائیڈ پر بھی جناب انٹری پوائنٹ ہے، نال ہی بالکل لیولنگ لیئر پینی پئی ہے۔ کیمیکل مارنے پے تھلے، اور نال ہی جناب ادھروں کنکریٹ پینی پئی ہے، اور ادھروں جناب لیولنگ بھی ہوئی رہی ہے۔ رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ، اور اج تساں کی جناب ٹریول کرایا ہوا اس پلے پر فرسٹ ٹائم میرپور ٹو اسلام گڑھ، اور اس ویلے اسلام گڑھ سائیڈ نا جیہڑا انٹری پوائنٹ ہے نا، اس نے اپر پہنچی آئے ہاں، اور ادھر تساں تکن لگے ہو کہ تیزی نال ورک جیہڑا ہے وہ کنٹینیو ہے۔ جیسے او سامنے تساں کی نظر آئی رہیا نا، اے آلا تاں گیٹ ہے، ٹھیک ہے۔ ادھروں گیٹ کولوں جیہڑا پہلا جوائنٹ اچھنا نا، اس نے نالوں جناب تکو اج لیولنگ لیئر جیہڑی ہے، او بنن لگی ہوئی ہے۔ آئے ہوئے ہیں تو میں تساں کی ہن گیٹ بھی دسی چلیے نا، کیا خیال ہے؟ اے جناب، اسلام گڑھ سائیڈ نے انٹری پوائنٹ پر۔ میں کیا ایک سائیڈ تساں کی ویو کرایا ہوا ہے، دوسری سائیڈ بھی ویو کرائی چھوڑی ہے۔ تکو ہا جناب، ادھر بھی کنکاں کتنیاں زبردست ہوئیاں، بالکل لگنا کٹنے نے قابل ہوئیاں نے، تکنے پے ہو۔ کیونکہ ادھروں پانی پہلے لئی جانا نا، تے جلدی لوک کنکاں راہی لینے نے۔ اس وجہ تو جیسے جیسے اگے سو تکنے جاسو نا، ویسے ویسے جیہڑا نا کچیاں پکیاں مکس ہونیاں جاسن، تکنے پے ہو۔ ادھروں منگلا ڈیم نا پانی بھی آئی رہیا ہے، جیہڑیاں فصلاں بالکل کول نا، او لوک کچیاں ہی کٹن لگے ہوئے۔ کیسا لگی رہیا جناب؟ اج تساں کی ٹوٹلی ڈفرنٹ ویو تکایا ہوا ہے، ٹوٹلی ڈفرنٹ۔ اسلام گڑھ سائیڈ نا بھی بڑے دناں بعد تساں کی ویو تکایا ہوا ہے، اور اس تو بعد جناب اسلام گڑھ سائیڈ پر کمے نی کیا صورت حال ہے، او بھی تساں تکی ہے۔ اور میرپور تو لے کے اسلام گڑھ سائیڈ تک جیہڑا بھی کم ہوئی رہیا ہے، تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے جناب۔ اور یادگار سفر بھی کیتا ہوا ہے جناب، اج فرسٹ ٹائم۔ بڑے سالاں نی حسرت سی جیہڑی او اج پوری ہوئی ہے۔ اور اساں گڈی پر آئے ہاں جناب، میرپور تو اسلام گڑھ سائیڈ رٹھوا ہریام برج نے اپروں سفر کری کے جناب۔ ہن جیہڑا کھلتے سی اتھا کنکریٹ مکسچر، او اس جگہ پر آئی گیا ہوا ہے اور اتھا تک کنکریٹ فائنل ہوئی سی، پھر کنکریٹ مکسچر جیہڑا او واپس آ گیا ہوا ہے اور دوا جیہڑا فل ہویا نا، او اس جگہ پر آئی گیا ہوا ہے۔ جس طرح کہ میں تساں پہلے دسیا نا کہ اج کنکریٹ جیہڑی ہے نا، او ساری اسلام گڑھ سائیڈ اپروں جائی رہی ہے میرپور تک۔ اس وجہ تو سارے کنکریٹ مکسچر اج اسلام گڑھ سائیڈ پر آئی رہے ہیں۔ سامنے تساں تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ نا انٹری پوائنٹ، اور اس سائیڈ پر جناب ایکسپینشن جوائنٹس جیہڑے او کنٹینیو ن اور سیم ورک ہوئی رہیا ہے جس طرح میرپور سائیڈ پر ہوئی رہیا ہے۔ اسلام گڑھ سائیڈ پر فٹ پاتھ سلیباں جیہڑیاں نا، او اجے تک فل نہیں کیتیاں۔ اے تساں بالکل سٹارٹنگ نا ویو تکن لگے ہوئے ہو، ٹھیک ہے۔ اس سائیڈ پر اج سامنے تساں کی نظر آئی رہیا انٹری پوائنٹ، اور ادھر تکنے پے ہو اے ساریاں مس ہن، حالانکہ جس لے اے برج بنتا نا تے اے سارا ایریا جیہڑا بالکل فل اپ سی، ٹھیک ہے۔ جس طرح اے تساں نظر آئی رہی ہے نا فٹ پاتھ سلیباں، اسے طرح اے ساریاں توڑو توڑ لگی ہوئیاں سن، جس طرح کہ میں اکثر اپنے ولاگز وچ دسنا ہونا تساں کی میرپور سائیڈ اپروں۔ اور اس سائیڈ اپروں تکو، اے اجے اک تساں کی چھوٹا جا حصہ نظر آئی رہیا، اس نے وچوں تکو کتنیاں فٹ پاتھ سلیباں غائب ہن۔ اور کئی جیہڑیاں نے اتھوں چکی کے لوکاں بن سٹی چھوڑیاں، کئی اتھوں چائی کھڑیاں، کیاں کہ اتھا کوئی سسٹم ہی کونی سی، نہ کوئی اتھا بندہ بیٹھے ہونا سی، نہ کوئی انٹری، نہ کوئی سسٹم سی۔ تے اے سارا ایریا جیہڑا نا بالکل خالی ہوئی گیا ہوا ہے۔ اس سائیڈ اپر تکی سکنے ہو، اس سائیڈ اپروں پارلی سائیڈ ہے نا جیہڑی، ادھر وی ایہہ سیم صورتحال ہے۔ ہن ساڑا سفر شروع ہوئی گیا ہوا ہے واپس میرپور سائیڈ پر۔ تساں کی کیا جا لگا اے ولاگ، تساں لازمی بانا ہوئے، اور تساں کی اے جیہڑی پہلی ٹریولنگ سی نا جناب اج پلے نے اپروں، اے کیا جی لگی اور کیا جا تساں کی ویو لگا سارا، اپڈیٹ جیہڑی ہے او وی تساں نال شیئر کیتی۔ ویسے تے ایوری ڈے میرپور نی اپڈیٹ جیہڑی ہے تساں کی دسی نا ہونا زیادہ ہے یا اسلام گڑھ سٹارٹنگ وچوں، لیکن اج تساں کی بالکل جناب انٹری پوائنٹ تک آندا ہوئے۔ اور سیم ورکنگ ہے، جس طرح کہ تساں کی میں اکثر بانا ہونا نا، اے اوہے کم اس سائیڈ پر وی ہوئی رہیا ہونا، جس طرح میرپور سائیڈ پر ہوئی رہیا ہوئے۔ اے واپس پہنچے آئے ہاں اسلام گڑھ سائیڈ پر، جتھے آفس بنتے سن، کنٹینر سٹور روم جیہڑا ہے، اس نے کول پہنچی آئے ہاں۔ اے دیکھو۔ اور اے ہن جناب اساں پہنچ آئے ہاں اپنی میرپور نی حدود وچ۔ جس طرح کہ تساں دسیا نا جناب، اج ہیوی ٹریفک جیہڑی ہے نا، او رٹھوعہ ہریام برج پر چلی رہی ہے۔ اور تکو جناب، ہن بڑا ٹریلا وی آئی گیا ہوا ہے، تکو، اور اس نے اپر سامان وی تکو کتنا زیادہ لوڈ ہے۔ جی ویورز، کیسا لگا تساں کی اج نا سپیشل ولاگ؟ تساں کی میرپور تو لے کے اسلام گڑھ سائیڈ تک کمپلیٹ جیہڑا نا او ویو دسیا ہوا ہے، اور کیا کیا کم ہوئی رہے ہیں، یہ ساری ڈیٹیل تساں نال شیئر کیتی ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں کی مزید جیہڑی اپڈیٹ ہے نا رٹھوعہ ہریام برج نی، او تساں نال شیئر کرساں۔ ہن مکی اجازت دیو، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔